ماہ رمضان چھوئی آسن تا اک دو بروش اور یور فون گسن ہو نماز کٹ پرن جلدی دپن چھ سون امام دیون 15 منٹ وہ رکاتن یور چھ دپن بیاک دپن چھ سون چھ تہندس کھوت تیز چھ دہی دیون لہذا کرت ازو یور نماز پڑھ تو ایٹھ پڑھوا وہ پڑھوا یہ چھن میون بحث مگر یل نماز پڑھو سکون سان پڑھ اطمینان سان پڑھ دلک اطمینان گس حاصل گسن امی نماز اگر اطمینان ملو تہندس دلس امی نماز سے دبزو یہ نماز چھ نماز یمن نمازن متعلق ون قرآن مجید قرآن ون ول اسن فویل للمصلین الذین هم فی صلاتهم تم نماز یم پن نماز نش بے خبر یمن نہ پن نماز ہن خبر یمن خشوع تو خضوع نماز میں عزیزو تھی ایٹھ پڑھو وہ پڑھو یہ میون بحث نماز یل پڑھو سکون سان پڑھو اسا ون سلو کما رایتمونی اصلی تھی پٹ پڑھو نماز یت پٹ تھی وشو نماز پڑھن محمد الرسول اللہ اور تم پتہ نماز کت پہ پڑھن حذیفہ کرن بیان سیدنا حذیفہ رضی اللہ تعالی دپن اک دو لج نفل نماز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مت بنو وضو مے دوپ بہ گس نماز من شری مے دوپ بہ گس نماز من شری نبی علیہ الصلوۃ والسلام سل گوس بہ نماز اندر شریک یل بہ نماز من شریک گوس نبی رحمت صلی اللہ علیہ وسلم تل گڈنچ رکعت من سورۃ البقرہ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدن لل حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماون مے کور دلس من گمان ہت آیت پڑھت کرن رکوع رسول کریم صلی اللہ علیہ وسلم ہت آیت پڑھت ہت آیت چھنے سرسی رمضان اس پڑھن نبی علیہ الصلوۃ والسلام اکیس نماز ہند رکعت مز حذیفہ فرماون مے دوپ شاید پڑھن ہت آیت پت کرن رکوع مگر یل ہت آیت مکلوک پڑھت نبی علیہ الصلوۃ والسلام پڑ مزید مے باسو وائم پڑھن زہت آیت پت کرن مگر نبی علیہ السلام کر سوری سورۃ البقرہ مکمل مے گو دلس مز گمان وائم پڑھن سوری سورۃ البقرہ پت کرن یل سوری سورۃ البقرہ مکلوک پڑھت بس پران رکوع کرن مگر ام پت پڑ سورۃ ال عمران محمد الرسول اللہ تمو پڑ سورۃ ال عمران مے دوپ شاید پڑھن مے امی ہت آیت پت کرن رکوع مگر سوری سورۃ ال عمران بس پران سورۃ ال عمران مکلوت کرن رکوع مگر یتھی سورۃ ال عمران مکلوک ام پت پڑ سورۃ نساء محمد الرسول اللہ نبی علیہ السلام سورہ النساء پڑھ یم ترے مبارک سور پڑھت کور رکوع اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما
الا فان خير الحديث كتاب الله وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها الا وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار. يقول الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم بعد اعوذ بالله من الشيطان الرجيم يا ايها الذين امنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا. رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. سرور كون أمس زوشي زندگی چه بے مثال رحمت للعالمی اسز بندگی چه بے مثال سرور کونین سزوچی زندگی چی بے مثال زندگی مزا قدم قدم آس پٹ بنان یسر حنوما زندگی مزا قدم قدم آس پٹ بنان یسر حنوما تسرت سمحا بوب سزوچی رحبری چی بے مثال رحمت للعالمی اسز بندگی چی بے مثال کسیتی من بے قصر لاما چار میچی غم غوسا کسیتی من بے قصر لاما چار میچی غم غوسا چھوین کسی فاقی تھوان دل بری چھے بے مثال رحمت للعالمی اسز
بندگی چی بے مثال. تمام قسم حمد و ثنا، بزرگی و برتری، رب العزت اس حق سزاوار. یس اللہ تعالیٰ اس علاو نکان لائق بندگی، نکان لائق عبادت، نہ ربس الوہیت اس اندر کا شریف، نہ ربوبیت اس اندر کا سہیم، نہ اسماء و صفات اندر تسیو کا. لیس کمثلہ شیء، درود و سلام سن خاتم النبیین رحمت للعالمین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سند ذات مقدس تم چسین رہبر تسین رہنما. اللہم صلی وسلم وبارک علی نبینا وحبیبنا محمد وعلى آلہ واسحابہ وسلم تسلیما. اللہ تعالیٰ سنز رحمت ایسن حضرات صحابہ رضوان اللہ علیہم اجمعین، مہاجرین و انصار و اہل بیت، اللہ تعالیٰ سنز رحمت ایسن تابعین ازامن، اتباع تابعین، بزرگان دین، اولیاء کاملین، رحمہم اللہ علیہم اجمعین. ماہ رمضان چھو اسپٹ پانن سایت راون ہو، ماہ رمضان چھو اس پٹ پنن پرتو تراون وول، ماہ رمضان چھو ماہ رحمت، ماہ رمضان چھو ماہ مغفرت. بیان کر صادق المصدوق پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو فرمویل دخل چھو گسر رمضان، اللہ تعالی شو جنتک درواز تراون یلہ، رب شو رحمتک تو مغفرتک درواز تراون یلہ، جہنمک درواز ش بند ایون کرن، شیطان چ ایون زنجیرن منز قید کرن. رب کر اس ماہ رمضان کن فیوز و برکاتن امیدوار، کرسانن بڑن گنہن مغفرت، کرسانن لکٹن گنہن مغفرت. اویوز دعا کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہم بلگنا رمضان، استکرو یہوی دعا اے عرش والے اشواتنا و ماہ رمضان ساندر. آمین یا رب العالمین. بحیثیت مسلمان، بحیثیت مومن کیا پیز اس ماہ رمضان ساندر کارو، ماہ رمضان اس تیوری کت پیٹ پیز اکس مسلمان است مومن است کارے. نمبر آخر، اس پز نیکین اندر سبقت کریں، اس پز نہ کہ نیکی حقیر زان، نیکی لکٹ استن یا بڑ استن، انسان نیکی حقیر زان، نیکین مز کریو سبقت کرنچ کوشش. بخاری شریف اس اندر چھ روایت، راوی حدیث شو حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ، ابو حریرہ رضی اللہ عنہ فرماون دپن دوہ بنیو جماعت آخائی در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ اس نا عام جماعت، یہ اس صحابن ہز جماعت، یم صحابہ مخلوق الحال اس، یم صحابہ غریب اس، یم آئی در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یم لگا رز کرنے زہباد الدسور بالعجور، یسلون کما نسلی ویسومون کما نسوم ویتصدقون بفضول اموالہم. یم لگا رز کرنے اے محمد صلی اللہ علیہ وسلم، یم امیر صحابہ اس، یم صاحب سروت صحابہ دے نیکین مز اسی بروحی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یم حاز گئی نیکین مز اس بروح، یم گئی سبقت کرن نبی علیہ السلام و پرسکت پر، یم اکرار یسلون کما نسلی ویسومون کما نسوم، اشی نماز پرن
یم صحابت دش نماز پڑن اش روز تھون یم صحابت دش روز تھون اش کرن جہاد فی سبیل اللہ یم امیر صحابت دش کرن جہاد فی سبیل اللہ یعنی یس عمل اش کرن یسے عمل چھ یم امیر صحابت کر مگر اللہ تعالی ہن چھ یمن مال دیتو یم چھ اللہ تعالی ہن نوازمت یم چھ پنن مال خرچاون در راہ حضرت اللہ جل شانہ جل ذکرہ یم چھ اللہ تعالی سندن وطن من پنن مال لٹاون لہذا کرت چھ نیکین من اس برہ گس صحابہ اس فکر مند آسن امی ہوا آز چھ اس فکر اش نیکی حقیر باس اور کنسیون دل چھن یہ شوقی تھاون یہ ذوقی تھاون بکماوہ اجر بکماوہ سوا صحابہ نو سی فکر آس یم لگ عرض کرنی دو پک تمن چھ رب العالمینن مال دیتمت تم چھ مال خرچاون پسن وتی من تم چھ اس نیکین من برہ گسن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی علیہ الصلوۃ والسلام فرموک تائتی دمہ نسک تی کی واتو تہندس کمالس تی کی واتو تہندس مقامس یمو کور عرض اس ونی یہ نسخ کیا چھ فرموک تو یوزو پڑن سبحان اللہ تو یوزو پڑن الحمدللہ تو یوزو پڑن اللہ اکبر تو یوزو پڑن لا الہ الا اللہ سبحان اللہ پڑن چھو صدق اللہ اکبر پڑن چھو صدق اللہ اکبر پڑن چھو صدق لا الہ الا اللہ پڑن چھو صدق اگر تو یہ رلویت پڑیو یکوٹ پڑیو دلو جو پڑن سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ یہ پڑن چھ صدق اللہ اکبر پڑن چھ صدق الحمدللہ پڑن چھ صدق لا الہ الا اللہ پڑن چھ صدق نبی علیہ السلام دو تو کی نسخ یا جو پڑ یم صحابہ گئے خوش یم صحابہ گئے مسرت لب استواتو تت مقامس یت سن صاحب سروت صحابہ شو تم اس نیکی ہند حوال حریص آج چھن اس نیکی ہند حوال یہ حرس تھوت ماہ رمضان چھن نیکین مز کریو سبق مزانیو کہ نیکی حقیر سبحان اللہ پڑھن مزانیو یہ آسان کا الحمدللہ پڑھن مزانیو آسان کا اللہ اکبر پڑھن مزانیو آسان کا لا الہ الا اللہ پڑھن مزانیو آسان کا اللہ تعالیٰ یم سات توفیق دیو نیکی کماؤنک یہ ازون زائی کرن عبداللہ ابن عمر کرن بیان رضی اللہ دبن بوسس بوائی گسن بازر نوسس کان چیز کنن نوسس ملی ہو ایک دو حسا پرس میں پنن ایک ساتھی اے عبداللہ ابن عمر رضی اللہ عنہ ساسا شک بازر وسن دوائی نشک کان چیز ملی ہون نشک کنن بازر وسنک وجہ نبی علیہ السلام فرمو ربش ناپسندید جائے روئے زمین سندر بازر پسندید جائے چھو ربس مسجد یت مسجد مزنائز دلی شو لگا عبداللہ ابن عمرن منک جواب رضی اللہ تعالی دنک بوانو بکیا کرنے شز بازر وس یہ شو پوز نشز بکان چیز کنن نشز بکان چیز ملی ہون بوشس ایم موجوب بازر وسن بازرس من چھ لکن ہن چہل پہل آس بازرس اندر چھ لوک اطراف و اکناف ہو بیٹھے ہوئے بوشس یمن لوکن کرن سلام بوشس یمن لوکن کرن سلام پرسس کیا جی دبن میں بوز فرمو پزیر پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کر بیان یل قیامت بپا گچے کی شخص پہ اخنے کی پر جنت اس مز گسن خطر اخنے کی پہ اس پر جنت اس مز گسن خطر یاد تھیزو تتیچ کامیابی ش ابدی کامیابی تتیچ ناکامی ش ابدی ناکامی یس تک کامیاب گو سگو ابدن ابدا کامیاب
یس ناکام گو سو گو ابدن ابدن ناکام. دنیا کو اصول چھ مختلف، یہ گو آز کا کامیاب پگا گس ناکام، آز گو کا ناکام پگا ہے کامیاب تے تاکہ اس کامیاب گو تو سگو یس ناکام گو تو سگو آخ نیکی پہ کہ شخص جنت اسمز گسن خطر پار یہ لاڑ کیمس نش یہ لاڑ پنی ماج نش یہ ماج نور رتن چھ دنیا اسمز شکم سندر للنومت یہ ماج پنی سین شو دونوری اندو چومت روایتن من شو یہ گس پنی ماج نش دپس ای مین شفیق موج جنت اسمز گسن خطر چم آخ نیکی پر مدت آخ نیکی روایتن من شامت موج وینس بشس پان میانی گبر گردن تامر قسمز پیٹت ول میں نزدیک برٹت پنن خورن تل دو میں ارک نجدین جات رب کائنات پد گس مالس نش یمس مالس کمر چھ جکن بچس دنیا من پرورش کرن کرن پد بچس یاد روزیا یا نہ روزیا پتہ یہ مالس ونیا بزرگی من چھک ڈولمت یا ون سا چت پن شیٹھ وری ضائع کرم سچ الگ کا مگر یہ مول زان بچ سندس پرورش اندر کم کٹھن مراحل امس پیون وچ یہ مالس خبر آ بچ ونس پہ بزرگی من دپت چت نوگمت چین توگمت کی نہ زندگی من کورمت پتہ گس مالس دپس اخ نیکی چھم پر مے دت بہ گھا جنتس بیان کور پزیر پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل مالس نش گھ مول تنس بس پان اور قسمز پٹت ول مے نزدیک برٹت پنن کھورن تل دو مے اللہ تعالی امی اور کنج دینا جات شیخن ون ات پانو کیا کرک روز محشرس خاصن آمن آس تلواس پانو کیا کرک تت گٹ کارس نبی تی مرسل یت کھن تراس کتھ پٹ سمجھے شیخ نور الدین رحمت اللہ کیا بزرگن ہن تعلی کیا بزرگن ہن پیغام دعوت و تبلیغ کرم سانی یمو اسلاف و سانی یمو بزرگو یہنز قبر ولن پن رحمت سک رب کائنات شیخ صاحب دپن تتی ایسی نفسی نفسی ہوں عالم تتی ام خواس آسن پیغمبر آسن تم تی آسن نفسی نفسی ہندس عالم سر نہیں آسن اکائی فکر آز گس اسی نجات دن ذات ذل جلال حضرت اللہ جل شانہ عبداللہ ابن عمر چھ پن ساتھی اس ونن میانے دوست میانے بھائی بسس بازر ون سلام کرنے یہ چلوکن ہن چہل پہل آسن سلام کر چھس بنے کی کماون کیا ج فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام صاحبن کر السلام علیکم امش نام اعمال اس رب لکھن دہ ثواب یمون السلام علیکم ورحمۃ اللہ وہ ثواب یمون السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ امش نام اعمال اس تہ ثواب لکھن ذات ذل جلال حضرت ماہ رمضان چھن نیکین مز کرو سبق کہ نیکی مز زانی ہن حقیر نمبر اخ نمبر ز ماہ رمضان انوول پرت کا نماز کرو مسجد اندر باجماعت پڑھنے کوشش کا نماز مہ کرو ضائع کا نماز مہ کرو ضائع شیخ چھ ون یہ احناف ہز بستی یپر اطراف و اکناف سری احناف شیخ چھ ون ادنا بندگی کرم نمتس ون پیوم ستس گرکی وزنون شیخ کیا شو اس میں زبردست کلام ادنا بندگی کرم نمتس ون پیوم ستس گرکی وزنون لکشار رو منز گفلتس ون پیوم ستس گرکی وزنون لکشار رو منز گفلتس ون پیوم ستس گرکی وزنون پت فرماون شیخ صاحب بیشم لگی القیامتس املا وچھ وچھ گسمم نون نیکو کارن من جنتس ون پیوم چتس گرکی وزنون
نیکو کارن من جنتس ون پیوم ستس گرکی ویزنون کرامن قاتمین تھو مال ستس یعلمون ما تفعلون گنہمین لخن آئی خطس ون پیوم ستس گرکی ویزنون رمضان چھن وول پرہ کا نماز کریو کوشش باجماعت یہ بنائیو عادت پنی زندگی کیا سانی زندگی ہن مقصد مقصد تخلیق رب سنز بندگی رب اس علاون بندگی روایت تن اندر چھو صحیح مسلمس من چھ روایت میلن راوی حدیث حضرت عبی ابن کعب سری پڑیو رضی اللہ تعالی ابا ابن کعب رضی اللہ عنہ فرما دپن اس مزو شخص یوس مسجد نش دور بس نبی رحمت علیہ الصلوۃ والسلام سن زمانے مبارک اس شخص اکوس یوس مسجد نش دور بس اس قریب قریب روزن مسجد یوس سارے خود دور بس مگر یہ شخص اوس اول سو نفر آسن اس مسجد مز آسن ووتمت نماز پڑھنے خاطر دور اس بسن مگر سر خود بروس واتن مسجد یہ باش گمت الگ نیرر دا چرچ فارر فرام دا پریئر اس یوتا مسجد نزدیک سو تیوت بین اس یمس یتا مسجد نزدیک سو تیوت مسجد سو صبح بانگ تہ بوزن حتاکہ نماز ہم سات امام کرت کر سہ گر دار کن بوزن ام باوجود تمس نماز ہند توفیق ملان ابا ابن کعب فرماون رضی اللہ عنہ یوز دور بس مگر نماز اس سر خود برو آسن وہ اک دو دس امس مشور پنس بس گھس نا خیر خی کریں امس گھس رت مشور امس گھس رت مشور یہ نا پنس بس غلط مشور دیو یہ مسلمانس مسلمانس پہ شہق تم من اخ کر امس رت خیر خی یہ دی رت مشور یہ وچان کنس ہند بچہ وت ڈولمت یہ ٹریک گومت ڈی ویٹ دپان ام سن مول اس سخ کت کر امس گھس بچہ اتھ وت پہ پک امس مہ ونو ہمسائے بچہ وچ رشتہ دار ہند بچہ وچ شراب چون سگریٹ چون دپان لگن ات کان امس گھس خیر خی کر یہ حق کورمت بیان پنس مسلمان بھائی سن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دپان امس دت اس مشور اس دب سوچ سک مسجد نش روزن وارہ دور ان گوڑ جنگلی جانورن ہند خطرہ رود سردی آسن کن سات ہوا تیز آسن کن سات ہسا پزی سواری ہند انتظام کر ٹھیک پزی سواری پہ مسجد اندر یون ابی ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپان یہ دس امس مشور ٹھیک پزی سواری ہند انتظام کر دپان یہ لوگ اوڑ واپس ون یہ لوگ اوڑ واپس ون دپن بس پسند کران بہم مسجد پہ سواری بہم مسجد اندر سواری پہ یہ پسند کران اس کور عرض کیا دپن بس دپان یل گر نیر وات مسجد اندر مسجد پہ نیر وات پنس گرس اندر مے گھس قدم زیٹھ یہ فیصلہ گھس مے زیٹھ یہ دور گھس مے زیٹھ یہ مسافت گھس مے زیٹھ تاز مین یم قدم گھس مینس نام اعمالس مز بطور اجر رب جمع حدیث وب کل خطوت تمشیہ الی الصلاۃ صدقہ پرت کا سو قدم یس گھر پہ مسجد تام تلخ مسجد پہ گھر تام تلخ یہ لیکھی ٹھیک صدقس من ذات ذوالجلال حضرت یہ لیکھی ٹھیک صدقس من اللہ تعالی یہ گھس احساس آس یہ احساس اس آز یہ احساس پرت کا قدم یس مسجد خاطر تلخ یہ لیکھی صدقس من رب یہ شخص دپان بس سوار تھوین کران پسند یا سواری پہ مسجد یون کران پسند بس دپان یم گھر پہ قدم تل مسجد تام مسجد پہ گھر تام یم قدم گھس مے اللہ تعالی جمع کرن بطور اجر نام اعمالس ابا ابن کعب رضی اللہ عنہ فرماون یہ بوز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اکمی شخص اس کے روالو
عشون يشخص بلوغت امس كروك بيان بس سمياني ياريم قدم كرينا ميامال اسم ربي كائنات جمال يم قدم كري جمع شان اسنام ايمال اسم بطوري اجر حضرت رب ماه رمضان چھوئے نا با جماعت نماز پڑھو انشاءاللہ با جماعت نماز پڑھنو شوق کرو پر نماز کرو نو پنن زائر عبداللہ ابن ام مکتوم آو نبی علیہ السلام نش مادر زاد ان صحابی عرض کرن مدی تو اجازت بپڑھا گری نماز ان چھس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آما چھس فرمس آزان شکا بوزن عرض کرن احناز فرمس مسجد مسجد چشمون آبینا فرمس مسجد مسجد علماء کرن بیان دپن امکر گوڑنک عذر پیش دپن بیز اوقاتن چون گری آسن کائیس میں مسجد تامی سویت میدی تو اجازت بپڑ گری نماز یا رسول اللہ دوست شئی زمین اس پر کھڑا کرن کم اکسی زنگی پر چاسن دکتر اس دکانن پر شام یلی ووت گر آو گئی کحالت سوار نماز چھ پڑن دپن آز دن او گری سجد ون کے ضرورت چھ مسجد او بھائی ابن قاب دپن بشس اون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تو اجازت گری پڑھا کن ساتھ چھم نکان آسن تتیو سویتیم فرمس آزان چکا بوزن عرض کرن احنس فرمس مسجد مز پڑھنے مز ام کر دوی مزر پیش تو بن نیارم چوس مز عنی گٹ ہے کی جنگلی جانور تیوسط یس میں ازہوات ناوی یس میں تکلیفات نائی میں دیو اجازت گری پڑھا فرمس آزان چکا بوزن عرض کرن احنس فرمس مسجد مز پڑھنے مز ام کر پت بیاخ عذر پیش دوبن درمیان اس من چھ وائت کول ممکن چھ یمن جاڑین من پھس کن سات کلس ام لائن کن سات می دی اجازت ب پڑ گری فرمس اذان چھ بوزن عرض کرن انس پر مسجد مسجد نماز پڑھ یہ چھ با جماعت نماز ہن اہمیت رمضان چھ ان ول کر تو با جماعت نماز پڑھن شوق پر نمبر 3 نفل نماز ہن شوق کریو پر نوائی پھلن ہوند احتمام کریو زیاد زیاد رمضان اسمن چھو نوائی پھل پڑھنس کفی زیاد کفی زیاد اشن فرض پڑھن تو نفل نفل کئیت پڑھو اش صدح رکعات دوہس اندر فرض گوبن نفل نماز پڑھنی چھن کتھ نبی علیہ السلام کوت زیاد اوس ام چیزوک احتمام کرن امت چموج عائشہ صدیقہ کرن بیان سری پڑھو رضی اللہ تعالی تپن نبی علیہ الصلات والسلام اس نوافلن ہند یوت اہتمام کرن بیز اوقاتن اس پائے مبارکن ورم کھسن ورم اس کھسن رسول کریم صلی اللہ علیہ وسلم ایک دو کر میں عرض یل میں یہ حالت وش میں کر عرض تویشو رب العالمین ان پتم کبروہم سری خطا کریم اتما تو شو معصومن الخطا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کیا دی شو یہ سے زیادہ عبادت کرن پائے مبارکن تو شو ورن کھسن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناس تو اے اللہ تعالی ہن پتم کے بروہن سور شو ما نبی علیہ الصلوۃ والسلام فرموس واپس عائشہ افلا اکون عبدا شکورا کوئی چھونا یسن بگوسوس رب العالمین سو شکر گزار بند بنن میں کر عرض احنس بیچس یسن تو گس رب سن شکر گزار بند بنی فرموس تل دی عبادت کرن رب سن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تل دی میں رب سن عبادت کرن اور ہم عبادت اس کیفیت کیا اس آسن یہ نہاں سہیں پوٹ ماہ رمضان چھوئی انہی آسن تا آگ دو برون شو اوڑی اوڑ فون گسن ہو نماز کٹ پرن جلدی دپن شو سون امام دیون 15 منٹ بوہن رکاتن یوڑ شو دپن بیاغ دپن شو سون شو تہندی سکوتی ہے سو شو دہی دیون لہذا کرت ایزو یوں نماز پڑھ تو اے 8 پڑی با وہ پڑی با یشن میون بہت مگر یل نماز پڑھو سکون سان پڑھ اتمنان سان پڑھ دلوک اتمنان گسن حاصل گسن امی نماز اگر اطمینانی میلون تہند دلس امی نماز سے دبزو یہ نماز چھ نماز یمنی نمازن متعلق ون قرآن مجید قرآن ون ولسن فویل للمصلین الذین هم فی صلاتهم تم نماز
یم پننی نماز نش بے خبر یمن پننی نماز ہن خبر یمن خشوع تو خضوع نماز میانے عزیزو تہی اٹ پڑھو وہ پڑھو یہ شن میون بحث نماز یل پڑھو سکون سان پڑھو اسا ون صلو کما رایتمونی اصلی تہ پڑھو نماز یت پڑھ تہی وشو نماز پڑھن محمد رسول اللہ اور تم سے پتہ نماز کت پہ پڑھن حذیفہ کرن بیان سیدنا حذیفہ رضی اللہ تعالی دپن اک دو لج نفل نماز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مت بنو وضو مے دو بد گس نماز من شی مے دو بد گس نماز من شی نبی علیہ الصلوۃ والسلام سج گوز بت نماز اندر شریک یل بن نماز میں شریف بوس نبی رحمت صلی اللہ علیہ وسلم تل گڑنچ رکوس من سورۃ البقرہ الف لام میم ذلک الکتاب لا ریب فیہ ھدل لل حذیفہ رضی اللہ تعالی عنہ فرماون میں کر دل اس من گمان ہت آیت پڑھت کرن رکوع رسول کریم صلی اللہ ہت آیت پڑھت ہت آیت چھنے سرسی رمضان اس پڑھا نبی علیہ الصلوۃ والسلام اکیس نماز ہند رکعت مز حذیفہ فرماون مے دوب شاید پڑن ہت آیت پت کرن رکوع مگر یل ہت آیت مکلوک پڑت نبی علیہ الصلوۃ والسلام پڑ مزید مے باسو وائم پڑن زہت آیت پت کرن مگر نبی علیہ السلام کر سوری سورۃ البقرہ مکمل مے گو دلس مز گمان وائم پڑن سوری سورۃ البقرہ پت کرن یل سوری سورۃ البقرہ مکلوک پڑت بوس پران رکوع کرن مگر ام پت پڑ سورۃ ال عمران محمد رسول اللہ تیمو پڑ سورۃ ال عمران می دوب شاید پڑن می امی کی ہت آیت پت کرن رکوع مگر سوری سورۃ ال عمران بوس پران سورۃ ال عمران مکلوک کرن رکوع مگر یتھ سورۃ ال عمران مکلوک ام پت پڑ سورۃ النساء محمد رسول اللہ مبارک سور پڑھت رکوع اخ پڑھ سورۃ البقرہ بی پڑھ سورۃ ال عمران بی پڑھ سورۃ ام پت کرو رکوع تش پتہ رکوع کتس کالس کرو حذیفہ رضی اللہ تعالی عنہ فرماون یتس کال سورۃ البقرہ پڑھ سورۃ ال عمران پڑھ سورۃ النساء پڑھ یتس کالس کر رکوع محمد رسول اللہ یہ رکوع کرو ام پت کرو سمی اللہ لمن یل سمی اللہ لمن حمیدہ کرک ام پت کرک ٹھہرا کتس کالس یتس کالس بقرہ پڑھ عمران پڑھ نساء پڑھ یس کالس کرک ٹھہرا پت کرک سجدہ اخ سجدہ چھو پتہ کتس کالس کرک حذیفہ فرماؤ یتس کالس بقرہ پڑھ عمران پڑھ نساء پڑھ اک سجدہ پت وت تھود نبی علیہ السلام کر ٹھہرا تیتس کالس یتس کالس سورۃ البقرہ پڑھ سورۃ ال عمران پڑھ سورۃ النساء پڑھ پت کرک بیاکھ سجدہ اٹھوس مدت یہ ہے یہ اس نماز رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ اس نماز محمد عربی صلی اللہ علیہ پتہ اس اوئی پائے مبارکن وارو مولانا مبارکین کر تعریف اس چیز اس تم رات کی تو اٹھنس تہجد پڑھنس اس ماہ رمضان اس مز وقتن پچن کان رتن وقتن آج تو شاید بابنی وڑ وقت کیاز اس شو وشل یتھ اس صبحن فجر اس نماز ایون یام امام چھ سلام پھرن زن چھ مسجد مز گڑت اچھن انسان یا تو شو اخ قر آسن امس مسجد مز یا تو شو اخ قر آسن لیک مس صرف شنگو صرف نندر اس کو تا شو شنگو پت قبر مس اس کو تا شنگو قبر مس ماہ رمضان از کرو ٹھہرا تفسیر و کلاس اتو حدیث ساتو لو صبحن فجر نبی علیہ السلام فرمو یم فجر اس پھر سلام پد بیوٹ پننی جائے رب سن ذکر کرن تو تام یو تام آفتاب کھسے پد پڑن اشراک چ کت رکعت ز رکعت قبول حج تو عمروک ثواب لکھ صلی اللہ تعالی اشبا اش صرف نندر اش صرف شنگل اشن حقن 10 منٹ تے مسجد اندر رکیت 10 منٹ رات کی تو اٹھنس تہجد پڑھنس منگ منگ کرنس قربان نگہاس
یہ کردار مبارک رسول کریم صلی اللہ علیہ وسلم رات کیوں تو اچنس تہجد پرنس منگ منگ کرنس قربان نگہاس علی پست حیس میمست دعنس ہر پس قربان نگہاس یہ تو یہ ہوتنے کیا مولانا مبارکی مزید ون رحمت اللہ حجرس ڈونس نالان شرنس اشب آسن یہ ایب مگر یہ چھے بار حجرس ڈونس نالان شرنس گر کامی کرنس قربان نگہاس میمست حیس میمست دعنس ہر پس قربان نگہاس نفلی نمازن ہن کرزو احتمام مسجد اندر ایسو آتن بڑھو جو پڑھن تحییت المسجد زرکا رمضان چین وول نفلن ہند کریو شوق پیدا نوافلن ہند کریو شوق پیدا زیادہ زیادہ پڑھو نفلی نماز نمبر ژور قرآن مجید پڑھن کریو احتمام ماہ رمضان چھ ماہ قرآن قرآن مجید چھ گومت اتھ ریتس مز شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدى للناس وبینات من الہدى والفرقان ماہ رمضان چھ سر ریت یتھ مز ربن قرآن کل نازل یس قرآن ہدایت چھ انسان مگر ہدایت تہند خاطر یم پرہیزگار انسانو مز یم پرہیزگار آسن تہند خاطر چھ قرآن ہدایت قرآن پڑھن کرو زیادہ زیادہ احتیاط تو دیو وقت ماہ رمضان مز قرآن یوت وقت تھی پنس موبائل دون یوت وقت قرآن دن کم از کم گھن اخ گردان ماہ رمضان تو پتہ اسلاف کیا کرنے رمضان اس امام مالک رحمت اللہ علیہ اس کرن در سے حدیث بند امام احمد مدینہ سوز دپن درس حدیث نہ ماہ رمضان درس حدیث صرف اوس امام مالک رمضانس مز تلاوت کرن اگر یہ روایت صحیح چھ تیل چھ ون ایون امام مالک اوس رمضانس مز قرآن مجیدس کرن ترہ گردان امام شافعی رحمہ اللہ اس متعلق چھ تمہ شیٹھ گردان کرن قرآن مجیدس صبحن اکھ گردان روت لے اکھ گردان بازن متعلق تم پندہ گردان کرن کہن متعلق دہ گردان تو کہن متعلق پانچ گردان قرآن مجیدس اشن سرسی ورس قرآن اخ گردان مکل اشن اخ گردان کیاز قرآن آرڈنری کتاب سمجھ نعوذ باللہ یہ عام کتاب تصور کرم مگر قرآن عام کتاب یہ رب سن قرآن مقام سمجھ نش ضرورت یہ کتاب پڑھنی ضرورت کت مقام قرآن قرآن ولک گلافن اندر قرآنو کہ میں نہ ہتی کھو وک قرآنو من مشیس قرآن پڑھنے سے پرسد ہے من چھو مول تیوانن فخر سان نشو احنا پڑھن تشکن کی یشو کاکز کے میں کھو مد گستراون کھائی تے مسجد مسجد من چھن گرن مزدی قرآن مجید جائے اللہ پڑھن مولے اس کے نیشن پڑھن نشیمن سو شوق نین چھ قرآن پڑھن شوق کی پرین سن بزرگ تم تجوید کیو اصولو قرآن پڑھن اصول تجوید تم پی مگر قرآن شوق تو ذوق اس تم قرآن مے اس پن ماتمالک بڑے بب سوز دپن قرآن گھس برہ کن آسن تیل تیو دپن بہ پھرناو قرآن پہ کیا یا سن باقی بزرگ سن اسلاف سلف قرآن اس تم شوق تو ذوق ازکس جوانس مکلو قرآن شوق ذوق نہ پڑھنے قرآن نہ سمجھنے قرآن نہ عمل کرن کات پہ نہ قرآن حلال یہ حلال سمجھن نہ قرآن حرام یہ حرام قرآن پہ تو زیادہ ماہ رمضان چھ ماہ قرآن ازکی پیٹھے کرو تی عزم صبحن ایسو تی فجرس پیٹھ یم سات تی بیدار گسو تی ایسو کم از کم ترہ ژور رکوع پڑھ
پتہ اسو آفتاب کھسنن پتہ بی ژور رکوع پڑھن یم گئی پانچ منٹ بعد ظہر ژور رکوع پڑھن بعد عصر ژور رکوع پڑھن ایوریجس من اک اک قرآن مجید پار تقریباً پندہان پہ شڑہان رکوعن پہ مشتمل گو آرام سان اسو تہ پندہان یا وہن منٹن من دہس اخ پار مکمل اخ پار مکمل یہ شوق پید کر پانس قرآن مجید پڑھن اہتمام زیادہ سے زیادہ وقت گزارن ماہ رمضانس من اخ جماعت تم تاس گند تم اگر پریسو کہ دپن زارن شنگند مگر وقت گزار اخ جماعت وچو تھی تم سڑکن پہ بہت دہس رات یا تو کیرم بورڈ گند یا کرکٹ آنگ پریسو کیا دپن ہے بش تہ سپدو ون کیا کرو کرنے خاطر وارہ کی اچھا وقت کم کم وقت فرصت ہے کہاں ابھی کام باقی ہے وقت فرصت ہے کہاں ابھی کام باقی ہے نور توحید کا اتمام ابھی باقی ہے فرصت چیز کام کرنے خاطر مگر یہ جوان دپن کرو کیا بیکاری ہے کہین چھ کرنے خاطر مگر کام تیز فرصت فرصت میانو عزیزو قرآن ماہ رمضانس من ٹی وی وچن فلم وچن ڈراما وچن چشمو میں وارہ وچمت پن یار دوس فون کران دپن ہت ام سی پہ روزن پہ اثر کیا دلیل دپن دون ڈائن گھنٹن وچ فلم ام سی کیا گو روزن فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کی روزدار آسن تم یمن شام فاقہ ور حاصل گھ صرف فاق تم گھس فاق حاصل فاق ور گھس حاصل کھین کی تمو نا افزس کورمت پرہیز نا بددیانتی کورمت پرہیز نا گالی گلوچس تمو پرہیز کورمت نا شرارت پرہیز کورمت بزرگو کہن بزرگن متعلق شکایت کور کرن شکایت نیچو کرن شکایت دپن ہت ماہ رمضان یتھ ایون سنس بزرگس سنس بڑ بس یا سنس والد صبس مزاجی گھن تبدیل یہ شرارت کرن معمولی چیزن پہ پتہ بزرگس پرسن دپن ہے کیا کرو تم شرارت شرارت ماہ رمضانس من شرارت کرن جائز عام دہن تین نبی علیہ السلام نش ان رجل قال للنبي اوصني قال لا تكذب فردد مرارا قال لا تكذب شخص آخا ام کر عرض میں کریو نصیحت فرمز لا تكذب سجن شرارت کرن ام کر مسلسل اصرار مزید نصیحت فرمز اقو نصیحت لا تكذب سجن شرارت تو شب پتہ شرارت کتا بر نتائج اور امی کتا نقصانات خصوصاً انسانی جسمس پہ امک غلط اثرات پیوا شخصیت پہ امک غلط اثرات پیوا اور صحت پہ امک غلط اثرات پیوا اوے گھس مسلمان محسن احسان پسند مسلمان گھس شریف امس من شرافت شرافت میانو عزیز و قرآن پڑھن کرو ماہ رمضانس من اہتمام آخری ماہ رمضان ان وول اس کیا کرو ات اس کرو صدق و خیرات کرنش کوشش زیادہ سے زیادہ کرو کیا صدقہ عبداللہ ابن مبارک سن ناو شو بوزمت پڑیو سری رحمت اللہ رات سن دکتور ونن عبداللہ ابن مبارک اس اکس وریس مسلسل پڑھن اکس وریس اس مسلسل تجارت کا پہ پرسک تم کیا دپن مشن تجارت ضرورت مش اللہ تعالی ہن کافی سوزمت مگر بس تجارت امہ غرض کران بہ کماو پت خرچاؤ رب سندن وطن عبداللہ ابن مبارک اسو عظیم محدث امس پہ جرا کورمت زن امام اکو امام احمد ابن حنبل رحمہ اللہ بیگو امام عبداللہ ابن مبارک رحم یمن پہ جرا عبداللہ ابن مبارک رحمہ اللہ سن تعارف من لکھن راوی دپن یہ عبداللہ ابن مبارک ام سن ناوی عبداللہ ابن مبارک اس عبداللہ ابن مبارک یہ تجارت کران امہ غرض بہ کما پت خرچاؤ کم سندین وطن من ماہ رمضان آو اس کیا کرو زیادہ سے زیادہ صدقہ کرنش کوشش خیرات کرنش کوشش اس تھو کی پیٹی مزاج بنائے روپیس پانچ ہتھ روپیے ساس یہ خرچہ بہ اللہ تعالیٰ سند ماہ رمضان یل پرتو اس ترا نبی علیہ الصلوۃ والسلام سخاوت من تیز آندھی کھوت زیادہ سکھی گس تم آندھی کھوت زیادہ ہوا کھوت زیادہ سخاوت کر گو اس تہ پزی سخاوت کر آخری کات ابو طلحہ نیمی صحابی یمس اللہ تعالیٰ ہن مال اس دتمت باغات اسن دتمت زمین اسن دتمت ایر قرآن چ آیت گئی نا نازل لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون تو ہیکن نیکی ہرگز تی وتی تام نو تے پنن مال محبوب رب سن بیت مز خارج کریو یا نبی علیہ السلام اس عرض کرن مشو پھلین باغ
یت باغس عمد مال چھ وسن بہترین مال چھ وسن بسن یہ مال بسن یہ باغ وقف اللہ تعالیٰ ہس بسن رب سند مز مال خرچہ نبی علیہ السلام فرموس یہ کوتا عمد مال چھ یہ کوتا بہترین مال چھ یہ کوتا بہترین مال چھ رب سند وت من چھ خرچہ پت فرمس گس اگر چھ وے خرچاون چھ پن رشتہ دارن ام دت پتی رشتہ دارن باغ ابو طلحہ رضی اللہ تعالیٰ یہ خرچاؤن جذب پید ہمسائے گری مجھ نظر دے ہے اگر میں فکر آن شام کیا کر سن انتظام سحری وز کیا گھس آن مالس مجھ مونڈ تسان غریب تسان ات مسکین تسان ام سن خیال تھا خرچاؤن اللہ تعالیٰ دل چھن تنگ تھوان یعیدکم الفقر شیطان فقر خوف دن غریب گھو اگر خرچو مگر رحمان ون ٹھو مے پہ بھروس بہ کر مزید یاری رب کرو تہ تاری دینو دنیا کرو اللہ تعالیٰ یاری یت بستی کرن اللہ تعالیٰ آباد یت علاقہ کرن اللہ تعالیٰ آباد رب العالمین کرنو تو سارنی پن رش تر فاقت انتہائی مشکور و ممنون تمام ہن بالخصوص پن محترم ہن ذمہ دار ہن صدر تحصیل محترم فدا صاحب تش مجلس اندر بنفس نفیز موجود ناظم تبلیغ صاحب تہ آسن موجود امی علاوہ باقی ذمہ دار آسن یار دوست پن اللہ تعالیٰ کرنو تو سارنی پن رش رفاقت یت بستی کرن اللہ تعالیٰ حفاظت یقین مانیو تو شاید چھس بہ یت بستی مز آس گوڈنک پھر آم اصل اس پروگرام اکس جائے تھکاوٹ تہ گئی وتہ پکان پکان بہس قریب کز گنڈ کلگام سائڈس کلگام پہ پتہ یور یون تھکاوٹ کافی زیادہ اللہ تعالیٰ ہس منگو اللہ تعالیٰ کرن قدم قبول ات مز نہ تہے منت تو نہ کھانا چیز یہ اللہ تعالیٰ سند خاطر سن پیغمبر تس علیہ الصلاۃ والسلام تم نا قومن ون ان اجری الا علی اس تہ نش کن تجر توقع کی یقین اس دی اجر کس ذات ذل جلال تھی رکیے بہس ہھ کان چیز مگر ہھ آس یتن صحیح کور بیان تک پہ دین رب عمل کرن توفیق یہ خطا گو تقصیر گو تہ سوری میان طرف بے شیطان سند طرف بس ربس معافی منگا تہ تہ سو معافی منگا اللہ تعالیٰ کرن مے معاف تہ کرزو معاف میانو عزیزو تہ رکیے کن لال چو صرف اللہ تعالیٰ سن رضا اور اس تہ رب سن رضا باقی کہ مقصد اللہ تعالیٰ ہس منگو کہ اے سانو رب یہ سون سمن کرزو قبول.